هر اهو انسان ياد رکو جنهن گرو ڌارڻ نه ڪيو آ، ديکشا نه ورتي آ، نامدان نه ورتو آ، ڪنهن به گروء کي گرو ڪرڻ کان پهريون ڀڳوت گيتا پڙهجو ڪئي بار، ڀاڳوت پڙهجو، رامائڻ پڙهجو، ڀڳت مال پڙهجو ته توهان کي ڀلي اهو پتو ناهي ڪي برهم گياني سنت مهاتما ڪير آ، توهان ڀلي ان کي نه سڃاڻي سگهو پر ڍونگي پاکنڊيء کي ضرور سڃاڻي وٺندؤ ته هي ماڻهو گرو ڪرڻ جي لائق ناهي. جيڪو پنهنجا پير ڌوئاري، جيڪي پنهنجي چرڻن جي مٽي کڻي ڪري پئسن ۾ وڪڻي، ان کي ڀڳوان ٿا مڃين ماڻهو. ڪمال جي ڳالهه آ. نقلي ڳالهيون ڪري، ڀڳوان جي ورڌ ڳالهيون ڪري، سناتن ڌرم جي نندا ڪري، ٻين کي سنتن مهاتمائن کي ڀڳوان کي هيٺ ڪري پاڻ وڏو ڀڳوان ٺهي وي، ان کي ڪئي ڪئي لکين ماڻهو گرو ٿا مڃين. چئو هري ڪرشن. ته پورڻ ستگرو ڪير آ؟ صحيح مارڳ تي وٺي هلڻ وارو آ، ڀڳوان سان ملائڻ وارو، سچو نام ڏيڻ وارو، سچو گيان ڏيڻ وارو، ڀڳتي ڪرائڻ وارو، تڏهن پتو پوندو جڏهن توهان گيتا پڙهندؤ، ڀڳت مال پڙهندؤ. ماڻهو ڇا ٿا سوچين پيا؟ اسان ڪجهه به نه ڪيون، اسان گيتا به نه پڙهون، ڀاڳوت به نه پڙهون، رامائڻ به نه پڙهون، اسان کي بس ائين مٿو ٽيڪيون بڙيا، هڪڙو لفافو وجهي ڇڏيون ۽ اهڙا گرو ملي وڃن مهاراج، اهڙي چاٻي لڳائين، آها! ڀڳتي گرو ڪري، نام گرو جپي، تپسيا گرو ڪري، ها روئي ڀڳوان جي لاء گرو اسان کي ته ويٺي ويٺي درشن ڪرائي. ها جيئن نه جيب ۾ ڪوئي ڏهين جو نوٽ وجهبو آ، ائين اسان کي برهم گيان وجهي ڇڏي اسان جي جيون ۾. ائين نه ٿيندو آ ڀائي. پهريون ته گرو ڪرڻ جي لائق ته ٺهون اسان، پوء ڀڳوان کي پائڻ جي ته پوء ٻي ڳالهه آ. پهريون انهي لائق ته ٺهون. بار بار گيتا پڙهو، ڀڳت مال نه پڙهندؤ ته پتو ڇا پوندو ڀڳت چئبو ڪنهن کي آ، گرو چئبو ڪنهن کي آ، ڀڳتي چئبي ڪنهن کي آ، ڀڳوان ڇا تتو اهي ڀڳوان جو، ڀڳوان ڪنهن کي چئبو آ، پرماتما ڪير آ. چئو هري رام هري ڪرشن. ان ڪري ياد رکو ڀائي گرو ڌارڻ ڪرڻ کان پهريون گيتا ڀاڳوت رامائڻ ڀڳت مال آدي نه پڙهيو ته ڏاڍو خطري ۾ اچي ويندؤ. پورڻ ستگرو توهان کي ڪاڏو ملندا. ڀٽڪي نه وڃو. ڪالني ۾ نه ملي وڃي ڪوئي. ڪوئي پاکنڊي ڍونگي ڌورت ملي ٿو سگهي. ان ڪري انهن جي پهچان ٿي ويندي. ته گيتا پڙهو پهريون. چئو جئه سري ڪرشن.